تھے یاداں درا دوستیں زندگی، تھے یاداں درا دوستیں زندگی، مار اشتو سوا دوستیں زندگی، تو یہ سوچتا مار اشتوشتے ارماں سوا چون شپے روش بھی، ارماں سوا چون تلے گوازنی، ارماں سوا تام گٹھا گزی، ارماں سوا جڑ پہ زیشانوانت، اور گواری تنا ریم بکھو ردنت، روش ماہ گو جتیں شفت ہر ماہ بنت، تئی ہمیں زوم ماڑی ٹھل پرشتگنت، تو دلا سوچتا دے ما کھزت نوی، گردیت کئے محض لاچار بھی، دز بستگا کئے میں پالاں کفی، لال اے ڈول نئے لال ارگا نوی، نیما زیندہ دراں ہیں ہنر زان تھا، نیما ڈکھانی دراریں شفے بھور تھا، نیما انسانی لہڑے بڑھتو تھوستا، دلے مستریں پٹ شدو پوشدا، منا سو جلانی تھی درکار نئے، منا داد ہچی نی پکار نئے، میں دل تھی گمانی پہ بے سار نئے، تھی دمانی منا ہچ اعتبار نئے، زیند اشتو سوانی میں بیکار نئے، نی دل تھی ہزاراں پہ پھجوار نئے، نی مہریش اشتو پہ درکار نئے، تھی دگ آہیں پہ دگا برو، ما اشتو سوانی گرے سرگراں، ما اشتو سوا زیند پندھاں جناں، وسی مزلاں ود رواں سر درکفاں، ما اشتو سوا زیند پندھاں جناں، وسی مزلاں ود رواں درکفاں، نہ یہ پھاد موڑے پھلا دھیاں کھناں، نہ یہ پھاد موڑے پھلا دھیاں کھناں، تھے یاداں درا دوستیں زندگی، مار اشتو سوا دوستیں زندگی۔